السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بھائیوں، پیارے دوستو، آج ہم آپ کے لیے بہت ہی خاص اور بہت ہی پاورفل قرآنی دعا لے کر حاضر ہوئے ہیں۔ دوستو، یہ بہت ہی مبارک اور متبرک عظمتوں، برکتوں، رحمتوں والا مہینہ چل رہا ہے، جس کو ہم رجب المرجب کے نام سے جانتے اور پہچانتے ہیں، یعنی کہ جس میں کنڈوں کی نیاز ہوتی ہے۔ دوستو یہ مہینہ الوداع بول رہا ہے، یعنی کہ رخصت ہو رہا ہے۔ اور پیارے بھائیوں، پیارے دوستو، اس ماہ مبارک میں حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کے نام سے نیاز ہوتی ہے۔ میرے پیارے بھائیوں، پیارے دوستو، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ اہل بیت ہیں، اور یہ وہ اللہ تبارک و تعالی کے مقدس اور مقبول بندے ہیں جن کے صدقے میں اللہ تبارک و تعالی دعاؤں کو قبول فرما لیتا ہے۔ تو دوستو، اگر آپ یہ چاہتے ہیں کہ ہمارے گھر سے تمام پریشانیاں، تمام مصیبتیں ختم ہو جائیں اور قرضہ ختم ہو جائے، تو اس ماہ مبارک میں حضرت امام جعفر کے مہینے میں اس دعا کو دل لگا کر سن لو۔ انشاءاللہ تعالی تقدیر بدل جائے گی، آپ کی زندگی سے تمام پریشانیاں، تمام مصیبتیں ختم ہو جائیں گی، اور اللہ تبارک و تعالی آپ کو بے شمار رحمتوں سے مالا مال فرما دے گا۔ دوستو، اللہ تبارک و تعالی کی شان وہ ہے جو اللہ تبارک و تعالی کے مقبول بندوں کے مہینے میں، مقبول بندوں کے صدقے تو فعل میں دعاؤں کو سنتا ہے، اور اللہ تبارک و تعالی کے خاص بندوں کا واسطہ دے کر اللہ تبارک و تعالی کی بارگاہ میں دعا کرتا ہے، تو اللہ تبارک و تعالی اپنے نیک بندوں کے صدقے تو فعل میں ہر پریشانی کو دور فرما دیتا ہے اور ہر حاجت کو پورا فرما دیتا ہے۔ دوستو، اللہ تبارک و تعالی کے یہاں کسی بھی چیز کی کمی نہیں ہے۔ اگر کمی ہے تو مانگنے کی کمی ہے کہ ہم سے مانگنا نہیں آتا۔ دوستو، مانگنے کا طریقہ جان لیجئے، کس طرح سے مانگا جاتا ہے اللہ کی بارگاہ سے، اور پھر اللہ تبارک و تعالی خوش ہو کر اپنے بندوں کو بے شمار رحمتیں اور دولت عطا فرماتا ہے۔ آئیے میں بتا دیتا ہوں اللہ تبارک و تعالی کی بارگاہ میں کس طرح سے مانگا جائے۔ تو پیارے بھائیوں، پیارے دوستو، سب سے پہلے آپ حضرات کو صبح اٹھنا چاہیے، نماز فجر ادا کرنے کے بعد میں، یعنی فجر کی نماز پڑھنے کے بعد میں آپ حضرات اس دعا کو دل لگا کر پورا سنیں، اس کی بالکل نہ کریں، پورا دعا کو سنیں۔ جیسے ہی دعا کو پورا سنو گے، اس کے بعد میں اسی دعا کے لاسٹ میں ہم آپ کے لیے پھر اللہ کی بارگاہ میں دعا کرتے ہیں۔ تو دوستو، اس دعا پر آپ کو صرف آمین کہنا ہے۔ جیسے جیسے آپ آمین کہو گے، جس دل سے آپ آمین کہو گے، جس مراد سے، جس مقصد سے آپ آمین کہو گے، اللہ تبارک و تعالی آپ کے اس مقصد کو، آپ کی اس پریشانی کو دور فرما دے گا، اور آپ کے اس مقصد کو پورا فرما دے گا، آپ کی اس حاجت کو پورا فرما دے گا۔ تو آئیے دوستو، اب میں دعا کو پڑھنا شروع کرتا ہوں، اس کے بعد میں آپ کے لیے دعا کروں گا، آپ حضرات دل لگا کے اس دعا پر آمین بولیں۔ پہلے قرآن مقدس کی ایک قرآنی دعا سنائی جائے گی، اس کے بعد میں آپ حضرات کے لیے اللہ کے مقدس بندوں کے صدقے دوفیل میں آپ کے لیے دعا کی جائے گی۔ جن لوگوں نے دعا کو سنا ہوگا اور جو آمین کہیں گے دل سے اس دعا پر، تو انشاءاللہ میرا یقین ہے اللہ کی ذات پر ان کی مرادیں ضرور پوری ہوں گی۔ اب جس کو ضرورت ہے اپنی حاجتیں پوری کرنے کے لیے اور اپنی بیماریاں، اپنی پریشانیاں دور کرنے کے لیے، وہ میرے بھائی اور بہنیں اس ویڈیو کو آخر تک سنیں اور دعا میں شامل ہو جائیں اور اپنا مقدر چمکائیں۔ تو آئیے دوستو، اب میں شروع کرتا ہوں قرآن مقدس کی دعا، آپ حضرات دل لگا کے سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله
الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين. فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام. فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن. فبأي آلاء ربكما تكذبان. سنفرغ لكم أيها الثقلان. فبأي آلاء ربكما تكذبان. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان.
فرقان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان
فرقان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر
معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان
فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان
فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان
فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان
فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان۔ یا اللہ تبارک و تعالی جتنے بندوں نے اور جتنی بندیوں نے تیری توفیق کا سہارا لے کر دعا کو سنا ہے مولا، دعا کو آخر تک سنا ہے مولا، پاک پروردگار عالم تیرے نیک بندوں کا واسطہ، تجھے تیرے رب ہونے کا واسطہ مولا کریم، جس نے جس مقصد سے، جس ارادے سے، جس حاجت سے سنا ہے مولا کریم، میں تو نہیں جانتا لیکن تو جاننے والا ہے۔ یا اللہ تبارک و تعالی دلوں کے حالوں سے واقف ہے مولا۔ یا اللہ تبارک و تعالی تمام میرے بھائیوں کی، تمام میری بہنوں کی، جن لوگوں نے دعا کو آخر تک سنا ہے، ان تمام کی حاجتوں کو پورا فرما۔ یا اللہ تبارک و تعالی یہ مقدس ماہ مبارک ہے جس کو رجب المرجب کے نام سے جانا اور پہچانا جاتا ہے مولا کریم، یہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ کا مقدس مہینہ چل رہا ہے۔ یا اللہ اسی ماہ مبارک کے صدقے طفیل میں میرے تمام بھائیوں کی، تمام بہنوں کی، تمام بزرگوں کی پریشانیوں کو دور فرما دے اور تمام حاجتیں پوری فرما۔ یا اللہ کریم جو غریب ہیں ان کی غربت سے ان کو چھٹکارا عطا فرما، امن و سکون والی زندگی عطا فرما۔ یا اللہ کریم پاک پروردگار عالم اپنی رحمت سے مالا مال فرما، اور جتنی بھی پریشانیاں ہیں، مصیبتیں ہیں، یا اللہ تبارک و تعالی ان تمام مصیبتوں کو، تمام پریشانیوں کو دور فرما دے۔ یا اللہ جتنی میری ماں اور بہنیں بے مراد ہیں انہیں با مراد بنا دے۔ یا اللہ کریم پاک پروردگار عالم جو بہنیں اولاد سے محروم ہیں، یا اللہ تبارک و تعالی ان کو صاحب اولاد بنا دے اور نیک صالح اولاد پیدا فرما۔ یا اللہ کریم جن کی اولاد نافرمان ہیں ان کی اولاد کو فرما بردار بنا۔ یا اللہ کریم جو حج کی تمنا کرتا ہے لیکن غریب ہے، پیسہ پاس نہیں ہے، مولا کریم پاک پروردگار عالم یا اللہ کریم تیری رحمت بہت بڑی ہے، تیری رحمت میں کوئی کمی نہیں ہے، مولا اپنی رحمت سے حج بیت اللہ کی زیارت نصیب فرما اور خانہ کعبہ دیکھنے کی توفیق نصیب فرما۔ یا اللہ کریم پاک پروردگار عالم ہر مسلمان بھائی کو مکہ مدینہ دیکھنا نصیب فرما، اور جو بھی حاجتیں ہیں، جو بھی ارادے ہیں ان کو پورا فرما۔ یا اللہ رب العزت پاک پروردگار عالم تجھے تیرے رب ہونے کا واسطہ، قرآن کریم کا واسطہ، مولا اس پاک اور سچی کتاب کا واسطہ، یا اللہ کریم پاک پروردگار عالم جن بہنوں کی شادیاں نہیں ہو رہی ہیں، اچھے رشتے نہیں آ رہے ہیں، تو غیب سے ان کی مدد فرما، اچھے رشتوں کا انتظام فرما، اور پاک پروردگار عالم جو تمام مسلمانوں کے لیے بہتر ہو وہ عطا فرما، عزت والی زندگی عطا فرما، ذلت و رسوائی سے، شرمندگی سے بچا مولا پاک پروردگار عالم تجھے تیرے رب ہونے کا واسطہ، مولا پنجتن کے صدقے طفیل میں، اہل بیت اطہار کے صدقے طفیل میں، اور پیارے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم کے صدقے طفیل میں ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں شرف قبولیت قبول فرما۔ دوستو اللہ کریم کی ذات پر بھروسہ کر کے کمنٹس میں صرف آمین لکھ دیں، انشاءاللہ تعالی آپ کی ہر تمنا پوری ہوگی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اب ملتے ہیں اگلی ویڈیو میں اچھی دعا کے ساتھ میں۔